نحاجوسكا وناني أمنا مخانو تفلت دو حق نمزراب انت غينو وانا نحاجوسكا نسخاي كون كان اتني حاجوسكا نحرك ان كان زقوطات الريموت اب ايد كالو اتسواتي زلو لومي بزعب حدا ازيو ركيق جناخه نيوتنا قيدو زلو وشت اوز نسلت كنزاربينا نسو دما سمعيتاوي صقعتنيا مخان زبلي كندا جزيكم تبغوا علكم بسنك حدث بستزاربكم حماق قال ويدما بناين عقت عيني زت أمتكم معالتكم زت المتت حدث أبز سرحكم ووتيت قوبز انت زيلكم تحزنو نقفيتان تزنيبولكم تناوتو نادان ودسان انت قابيزكم تراي دستاز سمعكم اسمالت نسخم نايقزا رأسكم وانا تاتايكم كون مالتيو ناي حاجوسكم ريموت أب إيد كالوتي زلو نساتهم بزدليو قصري يحقوسكم بزدليو قصر دما يحزنكم نساتهم أوف انتيلومكم تتقفقوا أون انتيلومكم دما تولعوا ننبسكم سكحتتوا سلمن تايو سمعيتي أب أف كالوت سبات تنتقلتيلو زلو حدا سب سلزز أرفكا كتحرق جدن ديو حدا سب سلزنا عاركا واقعها خقنس جدن ديو ننبسخوم ناي جزاء رأسا نقوس كتكون لان تدليخوم فلما نات ريموت كاب إيد كالوت منزعكم كتوزدو لكم سبات نسمعيت كا نخقوت أطرو فقاد كساب زهاب كا يترايوم زقوت أطرو فقاد مسكلا كايم جن نساتهم قابل عليها سلطان زبهالي بلومن أبزانا يلو متعن حدنا كما يجيرنا نتريموت كاب إيد كالوت سبات منزعنا خنوزدو كمن نخل كنرينا كما يجيرك أوشت أوزفان كانوغوس بناي كالوت نفاس كي تسعرك بصنعات كتقوم كمن تخل كنماياتنا مساخم زلوخو فريزك تسوامي سناي مكتتار حجي نابت عزيو وسان زخون حطو خنمت سلمن تاينا مفتح سلامنا نقوانو تحليفنا النهب سلمن تاينا حاقوسنان حرق عنان أف كالوت سبات كخون النفقد مغنياتو ناتي قدوس زخون وشت أو بيت منقستنا بزي مكاببع وي بزي حاسور سلز قدفنايو سبات بزعبانا زهبو رئيتو كابتي نحنا بزعبانا بسنا زلنا حكا فلتقتنا لعلي بوتا سلأنه بوي نحنا ننبسنا بعين خالوت رايس لزرعنايا باروت رئيتهم كوينا لنا عبي واتكم بسبات تسعرفكم وي تهاريمكم بونبو بحركان زمالسكم لما دحري أستتعاسكم لجزي لرو مبزعتو يجزي كم باروت سمعتنا إنان نمالالس اتعاب فلاسفان سايكولوجيستن فيكتور فرانك جن أبتيز المت بيت مأسرتيناي معسكراتنا زخوينو حادن علمنا زجرما مستير داسيسيو نسو دما أمونغو اتيز متسأكاتغتن نسغا اتهبو ملاشن حانتناتنات اترخبلا كفتبو تعلا يبلنا إذا حساب زي أبسلست سقوم تتز تسرتي إذا قداماي اتزاقات مكافت سامي إذي كاب قطو تركاوزا زخونا نقاري سب كتصرفك يخل سرح كتسئن تخل وي مكينة تقاجو تخل ازي نسمعيتكا كلا عزخل زقاتا مفتسامي كم حاو غيرنا نرأيو حاوي مسنددنا انه بكل طف قبر ملسي فلوت ايب اتغالا ايدما اتا كفت بوتا ازيا اتا فرانك زرخبا ورق اويتهم موتيا ات نقر مستفتسما قدم ملاش مهاب كازلا نايس تنفاس موساد جزيه إذا بوتا زيا ناتكا ناي مرج أسلطانيا أبزيا يخا حجي انتا عينت كبر ملسي كهب علني إلكا ننبسخا اتحتلا هم موتيا اتسال ساي كبر ملسي هوخ كبر ملسي لكع كم تحدخ عسو عما ندق انت دربي خايو بونو بو تمليسو زمتسكا سب انت تسعريفوكا تتصرفو انت احريقوكا تحرق
ኣብዚ ግዜ እዚ እቲ ሪሞት ኣብ ኢድ ካልኦት ሰባት እዩ ዘሎ ንሳቶም ሕረቕ ምስ ዝብሉኻ ተሓርቕ ተበኣስ ምስ ዝብሉኻ ትበኣስ ኣብ ርዲእ ዝተመርኮሰ ግብረ መልሲ መብዛሕትኡ ግዜ ሰባት ሓደ ነገር ምስ በሉና ብኡ ንብኡ ብሕርቃን ንምልስ እቲ ናይ ብሓቂ ምላሽ ግን ውሳነ እዩ ሓደ ሰብ እንተፀሪፉካ ክፀርፎ ድዩ ዝግባእ ወይስ ስቕ ክብል ኢልካ ንነብስኻ እትሓተላ ህሞት እያ እታ ስልጣንካ ከምዚ እንተጌርካ እቲ ሪሞት ኣብ ኢድካ እዩ ዘሎ ወላ እኳ ሰባት ጸቕጥ እንተገበሩልካ ከመይ ክስማዓኒ ከም ዘለዎ ኣነ እየ ዝውስን ኢልካ ስልጣንካ ትጥቀመሉ ኣለኻ ማለት እዩ ዝኸበርካ ሰማዒ ናጽነት ማለት ዝደለኻዮ ምግባር ጥራይ ዘይኮነ ንስምዒታትካ ተቋጻጺርካ ዝበለጸ ምላሽ ምሃብ ማለት እዩ ሰብ እንተሕሪቑካ ብኡ ንብኡ ይትሕረቕ ጸገም እንተመጺኡካ ብኡ ንብኡ ይትጨነቕ ነታ ክፍቲ ቦታ ተጠቕመላ ኣብታ ህሞት እቲኣ ደው በል ናትካ ዓወትን ዕቤትን ናጽነትን ኣብታ ሓንቲ ካልኢት ናይ ምርጫ ህሞት እያ ዘላ ህይወትካ በቲ ዘጋጠመካ ፍጻሜ ዘይኮነ ዝልክዕ በቲ ንስኻ እትህቦ ግብረ መልሲ እዩ እትህቦ ግብረ መልሲ ካብ ሕርቃን ዘይኮነስ ካብ ክብርኻን ዕላማኻን ዝነቐለ ክኸውን ኣለዎ እቲ ካብ ክብርኻ ዝነቅል ግብረ መልሲ ክብርኻ ማለት ንስኻ መን ኢኻ እንታይ ዓይነት ሰብ ክትከውን ኢኻ ትደሊ ዝብል እዩ ንኣብነት ንስኻ ትሑት ወይ ኣኽባሪ ሰብ ክትከውን እንተመሪፅካ ሓደ ሰብ ብትዕቢት ምስ ዝዛረበካ ብተመሳሳሊ ትዕቢት ኣይትመልሰሉ ስለምንታይ ምኽንያቱ ከምቲ ንሱ ዝገበሮ እንተጌርካ ካብኡ ኣይትፍለን ኢኻ ምላሽካ ካብቲ ናቱ ጠባይ ዘይኮነስ ካብቲ ናትካ መንነትን ክብርን ዝነቐለ ክኸውን ከሎ እዩ ሓይሊ ዘለዎ እቲ ካልኣይ ካብ ዕላማኻ ዝነቐለ ግብረ መልሲ እዚ ማለት ድማ እዚ ሕጂ ዝህቦ ምላሽ ናበይ ዘብፅሐኒ ኢልካ ምሕሳብ እዩ ንኣብነት ኣብ ፌስቡክ ሓደ ሕማቕ ኮመንት ዝፀሓፈልካ ሰብ ኣሎ ንበል ብሕርቃን እንተመሊስካ ገዚኻ ተጥፍእ ስምዒትካ ይበላሾ እቲ ናትካ ቻንል ድማ ናይ ባእሲ ቦታ ይኸውን ብዕላማ እንተመሊስካ ዕላማይ ሰብ ንምርዳእ እዩ ኢልካ ተሓስብ እሞ ወይ ዕሽሽ ትብሎ ወይ ድማ ብጥበባዊ መንገዲ ትምልሰሉ ምላሽካ ካብ ስምዒትካ ዝነቐለ እንተኾይኑ ንስኻ ተሳዕሪ ኢኻ ምላሽካ ካብ መትከልካን ክብርኻን ዕላማኻን ክኸውን ከሎ ግን ንስኻ ወናኒ ህይወትካን ክብርኻን ትኸውን ኣለኻ ማለት እዩ እስከ ናብ ሓንቲ ኣዝያ ዓሚቕ ትርጉም ዘለዋ ታሪክ ክወስደኩም ሓደ ግዜ እዩ ሓደ ዓቢ ጥበበኛ መምህር ምስ ደቂ መዛሙርቱ ኮይኑ መንገዲ ይጓዓዝ ነበረ ሰላም ናይቲ መምህር ከምቲ ዓሚቕ ውቅያኖስ እዩ ኣብቲ ላዕሊ ማዕበል እኳ እንተሃለወ ኣብ ውሽጡ ግን ናይ ጥበብ ህድኣት ነጊሱ ነበረ ኣብ መንገዲ ሓደ ንዕኡ ዘይፈቱ ብውሽጡ ቂምን ጽልእን ዝነደደ ሰብ ሃንደበት ከተሮ እዚ ሰብ እዚ ነቲ መምህር ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ክፀርፎ ክንዕቆ ብዝኸፈ ቃላት ከባጭወሉ ጀመረ እቲ ውርደት ዘለፋን ከም ክረምቲ ማይ ኣብ ልዕሊኡ የዝንቦ ነበረ እቲ መምህር ግን ምንም ከይተዛረበ ፍሽኽ እናበለ ብህዱእ መንፈስ ይሰምዖ ነበረ ንሓንቲ ካልኢት እኳ ገጹ ኣይፀወገን ርግኣቱ ድማ ኣይተናወፀን ደቂ መዛሙርቲ ግን ተቆጥዑ ውሽጦም እውን ብሕርቃን ነደደ መምህር በሉ ብቁጥዐ ስለምንታይ ኢኻ ክብረትካ ክትድፈር ፈቒድካሉ እቲ ዝብሎ ዘሎ ጽያፍ ንዓኻ ዝምልከት ኣይኮነን ስለምንታይ ኢኻ ስቒልካ ትሰምዖ ክትምልሰሉ ሓቁ ከተፍልጦን ይግባእ እዩ በልዎ እቲ ጥበበኛ መምህር ደው በለ ናብቶም ደቂ መዛሙርቱ ጠሚቱ ድማ ከምዚ ኢሉ ሓተቶም ደቀይ ሓደ ሰብ ብገዳም መጺኡ ዝሓሰረን ዝሸተተን መግቢ ብህያብ መልክዕ ምስ ዝህበኩም ምበላዕኩምዎ ዶ ንሳቶም ድማ ብሓደ ድምፂ ኣይፋሉን መምህር መን እዩ ዝተባላሸወ መግቢ ዝቕበል ኢሎም መለስሉ እቲ መምህር ፍሽኽ በለ እሞ እምበር ኣስተውዕሉ እዚ ሰብ ፀርፍን ሕርቃኑን ከም ህያብ ሒዙ መጺኡ
أنا جن كابو أي تقبلكون سلازي سمعيت أبيدي تعرفو نعود رايز قد زلو أنا جن أب سلام يزلخو ساب هي بنتهي بوكا نسخان زي تقبل كايو هي أب نايمن يزخون نايت وان نوت رايز خون بولو كبور سمعي سبعة دلايم كل خاي خوليم أنصر صرتهم نبخا خزنبو نعقوتهم كسندول كاي خوليم جن حنت قال الله اتصرفي نابوشتكم نخاتو فقاد يدلي نسخهم أنت زي تقبلكمو اتأكيد صرفهم أبا أمرهم يعرفن سلام كاخد زرقون وي كتبلتقون وساننات كاترايو حدا جزي سلام نازز الرقن تأقام سلزبزحنا يكونن سبات بزعبا خازبلو حما قالات نمن النتكا سلزي صلوي اسكنا ذا تاريخ زيا بلو بخم سمعوها حدا من سيو بناي سبات رئيتو وشتو زقوسله سلام زرحقو ناب حدا عبد أبنيا بو متيو بوغوهي أمارره أبوي سبات هاي فتونن يم كل جزي بحما قيم زريدني قالاتهم نلبي يغسلو سلام سينا نفسي كو هتصلق جمير اللخو بلو اتوم أبو بناي محرة عين تأمتوا حانت قالوا كو خي تزاربو حدا عزيو تصوري مستيات امتيوم أب كرمو أقمتلو ودي أبز مستيات زيت أمت بلو اتمنى سيت أمته انتاي ترى اللي خايلوم حتتوا نفسي نتصور مسلير اللخو شعوتهم أبو كام مريت حمد على العلوم قبل على تصوري مستيات نسنسلو ات مستيات بحمد تشفنه حجخ انتاي ترى اللغا بلوا ات من اسهي بقوهي حمد تراي حج نفسي كرياي كالكون بلو اتهم أبو في الشخيلهم ودي ازوم سبات زبلوخا حما قالات اتي زور زلو تسلئي ات زرقح زلو تسلمه لكع كم زحمد يوم نسخا جن ات تصوري مستياتيخا ات حمد قبل عليها سلازا عرفة تراي نسخا حمد ايكون كان ات حمد نمنت كاي كيرون نجزيو ترايو شافين وزلو بلوه ننبس خاطر أنت لليخا كتقبرو زلكا نجر حدا ترايو ناتي سبات زنسنسلك حمد زخونا رئيتهم ناتي زهوبخا حما اسم كابل بخا تسريك كاوتايو أستوعل سبات نعاخا زهوبخا مجلسي نات كامننت هيكونن نساتهم بناتهم منتصر ترايم زريخا منتصرو من ترسيحو نسخا زرسحكا خوينكا خترعيهم بارياوي منتصروم كيح انتو خوينا نعاخا خم كيح كسؤلخا نقوري قناخا نسخا من مخانكا كابخا نلعلن نفسخا زفلت أسب يلن سبات زوبخا سمعكني مننتكا يكونن لومي ناتي قبل علاخا زعرفة ناي سبات ركاش ريتو وردو نسخا خور فترتيخا أباب مالت كابتو مكروز تقسمه نشجرات كا اتفتحلو عزي سلطن مسارحي حجرما ناتي وشتاوي سلامكم زتصنع كاب أبوتاتنا كاب عبيت فلسفتان زتورس من قد طباب كنرينا إذا قالات زي أب أمرهم كحتم أب لبهم دما كنقص أفقدلو انتا وين أبوتاتنا عم الساليتاتهم كمز يبلو كلبي ينبح جمل جن قعزات قتل أستوعل اتخلبي خنبح كله نقعزوتا جمل دو نخبلو يكونن اتخلبي زنبح نباري وين أملو نمقلاس ترايو اتا جمل جن نابتزل على علامة أسلا تتمت نتدمتي كلبي بوتاي تهوبان نسخا ونكم إيخا سبات بزعبخا زبلو ورنت ألمن ناتي خطبوت حز مدب كالو عابق عزهي ودو كبلو أي تفكر اللهم سبات دلايم كبلو خاي غوليم نسخا جن بقرما خان بسقطا خان قعزخا قتل سمعيتو زي جزء سب كم تا مكابابيا زي بالله ختمايو إذا مالت انتاي مالتيو
ሓንቲ መካበብያ ወይ ሓጹር ዘይብላ ከተማ በዚ ናይ ሎሚ ሰራዊት ዘይብላ ሃገር ንበሎ ዝመጽእ ጸላኢ ብዘይ ዕንቅፋት ይዝኣትዋ ንስኻ እውን ንስምዒትካን መንፈስካን እንተዘይገዚእካ ዝኾነ ሰብ ብዝተዛረቦ ሓንቲ ሕማቕ ቃል ጥራይ ንልብኻ ክሰብሮን ንሰላምካ ክዘርጎን ትፈቕደሉ ኣለኻ ማለት እዩ ሰላምካ ክቡር እዩ ስለዚ ውሽጣዊ ቤተ መንግስትኻ ብጽኑዕ ሓጹር ሕጸሮ ካልእ ክትርስዕዎ ዘይብልኩም ሓደ ዓቢ ምስጢር ድማ ንብዓትካን ሰላምካን ኣዝዩ ክቡር እዩ ነቲ ዋጋ ዘይብሉ ሰብ ኣይትሃቦ ሰላምካ ክትህብ እንከለኻ ህይወትካ ኢኻ ትህብ ዘለኻ ሓደ ዋጋ ዘይብሉ ሰብ ንሰላምካ ክሰርቆ ይተፍቅደሉ እቲ ክቡር ዕንቁ ዝኾነ ውሽጣዊ ሰላምካ ኣብ ኢድ ክብረት ዘይብውኻ በኣኻ ዘይሓስቡ ጓኖት ኣይተውድቆ እቲ ዓብዪ ሮማዊ ፍላስፋን ንጉስን ዝነበረ ማርክስ ኣውሬልየስ ከምዚ ይብል ሓደ ሰብ ንዓይ እንተጸሊኡኒ እቲ ጸገም ናይቲ ሰብ እዩ ናተይ ሓላፍነት ግን ንማንም ሰብ ከይጸላእኩ ብሰላም ምንባር እዩ እቲ ጽልኢ ናይቲ ዝጸልኣካ ዘሎ ሰብ እምበር ናትካ ኣይኮነን ንስኻ ግን ካብ ጽልኢ ወፂእካ ብስምዒትካ ንጉስ ኮይንካ ክትነብር ይግባእካ ጥበብ ማለት እዚኣ እያ ንነፍስኻ ካብቲ ዘይትቆጻጸሮ ምንባሕ ናይቶም ኣኽላባት ሓራ ምውፃእ ክቡር ሰማዒ ጥበብ ብዘይ ግብሪ ከምቲ ፍረ ዘይብሉ ኦም እዩ ነቲ ክሳብ ሕጂ ዝተማየጥናሉ ዓሚቕ ፍልስፍና ናብ ናይ መዓልታዊ ህይወትኩም መሳርሕ ንምቕያር ሕጂ ነዞም ሰለስተ ኣገደስቲ ስጉምትታት ብጥንቃቐ ተኸታተልዎም እዚ ስልጠና እዚ ንውሽጣዊ ግዝኣትኩም ካብ ስምዒታዊ ሃንደበትነት ዘድሕን ዕርድቕ እተሃንጽሉ እዩ ስጉምቲ ቁፅሪ 1 ነታ ስለምንታይ እትብል ሕቶ ብልቦና ተክእዋ ሓደ ሰብ ምስ ዝጸርፈካ ወይ ብዘይ ኣገባብ ምስ ዝንዕቀካ ቀዳማይ ግብረ መልስኻ ስለምንታይ ከምዚ ይብል ኣሎ ኢልካ ምጭናቕ እዩ እዛ ሕቶ እዚኣ ግን ንልብኻ ናብ ቂምጣን ሕርቃንን እያ እትወስዶ ኣብ ክንድኡ ኣተሓሳስባኻ ቀይርካ ከምዚ ኢልካ ሕሰብ እዚ ሰብ እዚ ማዕረ ክንዲዚ ዝጸርፈንን ዘንጸርጽርን ዘሎ ኣብ ህይወቱ ክሳብ ክንደይ ዝኣክል መከራን ቃንዛን ይሓልፍ ይህሉ ኣስተውዕል ሕርቃን ናይ ቃንዛ ምልክት እዩ ሽዑ እቲ ካባኻ ዝፍልፍል ናይ ሕርቃን ግብረ መልሲ ናብ ምሕረት ይቕየር ንስኻ ድማ ካብ ሕማቕ ስምዒት ነጻ ትኸውን ሰላምካ ኣሕሊፍካ ኣይትህብን ኣብ ክንድኡ ነቲ ነገር ብልቦናን ብትዕግስትን ትዕዘቦ ስጉምቲ ቁፅሪ 2 እቲ ናይ 24 ሰዓት ወሳኒ ገደብ ስምዒት ከም ናይ ባሕሪ ማዕበል እዩ ይመጽእ ይኸይድ ሓደ ሰብ ንሰላምካ ዝዘርግ ዘረባ እንተተዛሪቡካ ብንብኡ ምላሽ ካብ ምሃብ ተቆጠብ ስቕታ ስዕረት ኣይኮነን ስቕታ ዓብዪ መሳርሒ መንገዲ ልቦና እዩ ንነብስኻ ኣብቲ ዝተፈጸመ ኩነታት ንኸይተኣቱ 24 ሰዓት ገደብ ኣውጀላ በቲ ኩነታት ዝተፈጥረ ስምዒትካ ክሳብ ዝሃድእ ተጸበ ኣብ ሩባ ዘሎ ማይ እንተተዘሪጉ ጽሬቱ ኣይረኣይን እዩ ዝግኢሉ ምስ ዝረግእ ግን ኩሉ ጽሩይን ንጹህን ይኸውን ጽባሕ እቲ ስምዒት ምስ ሃደአ ብልቦናን ብጥበብን ክትዛረብ ኢኻ ሽዑ ንስኻ ዋና ናይቲ ዘረባ ኢኻ እትኸውን ንጉስ ስምዒታትካ ስጉምቲ ቁፅሪ 3 ናይ ሰላም ዞባ ፈጠር ነፍሲ ወከፍ ንግሆ ካብ ዓለትካ ቅድሚ ምትሳእካ ንውሽጥኻ ኣዳልዎ ልክዕ ከም ሓደ ተዋጋኢ ዋልትኡ ዘዳሉ ንስኻ ድማ ስምዒታዊ ዋልታኻ ኣልዕል ንነብስኻ ከምዚ ኢልካ ንገራ ሎሚ ሰባት ዝበሉ ይበሉ ዓለም ድላያት ይኹን ሰላመይ ግን ውፅኢት ምርጫይ እምበር ውፅኢት ግብረ መልሲ ካልኦት ኣይኮነን እዚ ዕለታዊ መብፅዓ እዚ ኣብ ዙርያ ልብኻ ናይ ሰላም ዞባ ይፍጠረልካ ዝኾነ ሰብ ብዘይ ፍቓድካ ናብቲ ዞባ ሰላምካ ኣቱ ዕድል ኣይትሃቦ ሰላምካ ህይወትካ እዩ ህይወትካ ድማ ኣብ ኢድካ እዩ ዘሎ ክቡር ሰማዒ ህይወት ከም ጽላሎት እያ እትሓልፍ እዛ ኣዝያ ሓጻር ዝኾነት ግዜ ድማ
ንሰባት ንምሕጓስ ወይ ናይ ሰባት ርእይቶ እናፈራሕካ ክትነብራ ተፈጥረትን ሎሚ ሓደ ዓብ ምስጢር ሒዝካ ውፃእ ንስኻ ናይ ስምዒትካ ንጉስ ኢኻ ነቲ ሰባት ክትፃወትሉ ዝፀንሑ ናይ ውሽጣዊ ሓጎስ ሪሞትካ ሕጂ መንዚዕካ ውሰዶ ሰላምካ ኣብ ውሽጥኻ እምበር ኣብ ኢድ ካልኦት ኣይኮነን ዘሎ ሰባት ድላዮም ክብሉኻ ይኽእሉ እዮም ንስኻ ግን እቲ ፅሩይ መስትያት ምዃንካ ይትረስዕ እቲ ናባኻ ዝውርወር ሓመድ ንግዚኡ ይሽፍነካ ይኸውን እናትካ መንነት ግን ኣይቅይሮን እዩ ኣብዛ ደቂቃ እዚኣ ጀሚርካ ኣብ መንበር ስልጣንካ ንጉስ ኩን እዚ ሎሚ ዝተማያጥናሉ ሓሳብ ኣብ ህይወትኩም ብርሃን ኮይኑ ክትረኽብዎ ኣብ ዙርያ ልብኹም ድማ ጽኑዕ ሓጹር ክኾነልኩም ተስፋ ገብር ክሳብ መወዳእታ ብትዕግስቲ ስለ ዝተኸታተልኩምኒ ካብ ልብ የቐኒየለይ እዚ መልእኽቲ እዚ ንሓደ ኣዝዩ ተስፋ ዝቆረፀ ወይ ሰላም ዝሰኣነ ሰብ ፈውሲ ክኸውን ስለ ዝኽእል ንሓደ ኣዝይኹም እትፈትዎ ሰብ እዛ ቪድዮ ሼር ብምግባር ናይ ሰናይ ተግባር ተኻፈልቲ ሁኑ ብተወሳኺ ኣብ ህይወትኩምን መነባብሮኹም ሓድሽ ምዕራፍ ክኸፍቱ ዝኽእሉ ንኣእምሮኹምን ንልብኹምን ዘነቓቕሑ ትሕዝቶታት ብቐጻሊ ስለ ዝዝርግሕ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ናይዚ መደብ ክትኮኑ ብኽብሪ ዕድመኩም ኣብ መወዳእታ እዚ ሓሳብ እዚ ኣብ ውሽጥኹም ክነገስ እንተደኣ ደሊኹም ሕጂ ኣብ ኮመንት ኣነ ናይ ስምዒተይ ንጉስ እየ ኢልኩም ፀሓፉ እዚ ቃል እዚ መብፅዓ ኸኣ ይኹንኩም ብኻልእ ትሕዝቶ ዝያዳ ሓይሊ ሰኒቕና ክሳብ እንራኸብ ኣብ ውሽጣዊ ግዝኣትኩም ሰላም ይንገስ ሰላም ቅነ